فارسن فرقان كوينو زينو مسنادونا نفلمالونا زخبركم تعزبتنا خميتو علوم لوم سولس 11 نحاس تدالو زينو مسنادو حيزلكم قريبه زلخ ارسي مسمرومي نمكتالكم بخبرنا عدمكم بقندنت بتاتفلم ابزوبا دبو باب هوسبيتالات تعقيبو مصنح سلسه حمامات كورونا حاويهم لنابيتهم تفانيوم ابن الزوبا عبدو خلا كنتات زراتن مغهاجتاتن اب صبو درجه خمزلو تحبيرهم أب حل أقلقلو تعنان من معبال إن مسفحن يسرح له. قدما منستر ليبانوس نسوز مرحو منقسن بولنتهم كم زنة موردهم. أب ديمقراطية ريبابليك كونغو بزتولع عتقاو قجت بوحدو 19 قتيلهم. لعلو يلوخ أمريكا بسي تايوان عدت يقبرالو. حبريتا كمينستر طعنام كورونا فيروس ترخيبهم ابزوبا دبوب اب هوسبيتالات تعقيبهم صنحو سلسته زيغاتات بزتغبرلهم مرمراتات كابت حمام نصا مخانم سلازي ترغاغصه تمالي 10 نحاسه ننابيتهم تفانيوم بز مسرت قطرنايتهم بزتغبرلهم حكمناو كنكن حاويهم كاب هوسبيتالات زتفانو حمومات كورونا فيروس 248 كخون انكلو 37 دما غينا اب هوسبيتالات تعقيبهم يركبهم اب إرترا طولا قطر بالكورونا فيروس زتلخفو زيغاتات كسابلومي 285 بصحلام من سرت عنا 10 نحاسه 2020 اب نزو بعدو خلا كاب وقت ازمرا جميرو سفيح زرغحن متنن زلو زناب يوقعلهم مسعر حارسو تدميرو كنتات زراتي اب تصفو درجه بصيحو يركب وكيل إرينا في المنتكابون زدالو صبصاب غير مسقل غرز غير كقرباي ابن الزوب عدو خلا كمودة توحمي زياب زوقع زل السفيح زرقح زل وزناب كونتات زرقاتن مقهاجان ابصبوق درجة كم زركب اما حضارين ثلو الزوبا اتو عند مسقل الحانوم نيرينا قليسو ابتي نؤزوبا اب وقت ازمرا 93 ملم اب وقت كرامات دماك ساب فلما ورحنها سي 554 ملم زناب كم استمزقبه زي تقساتو عند مسقل أملأت نؤزوبا سفيح زرقحن متأنن سلاز نبرو كلهم عينت زراتي ابتسفو درجة كم زبصحو حبيرو بحفشا ابتنو الزوبا كابزلو استات 21 هكتار زحرس مريت زاقيت اتعسرت 489 هكتار اكل 400 هكتار دما ناي قبات ازرت تزري كم زلو زغلصاتو عند مسقل ابز عامت زي 426 حرسته تستعدله مرص زر سرناين مشلان اب 1935 هكتار كم استزرع بمتقاس عفون اب درجه مسغان داغوشا اب درجه مشوات مشلان فولون اب درجه مغصاي طاف دما اب درجه مصحاي بصح كم زلو ابريو عامت مسطور كرامات كنتا زرعتن حرشان ازيو صبق الله كل مهرتك تري خلقا قبصاف كابጫፍ كسابጫፍ بسالله طور كرامات حزبون سئل لي سريحي لبزبن زبخره يلن نززبلنا يو هكتار 20820 هكتار كا كل بملو تاخذ جيري زي 100 تزرين تحريسني قبالي قال طاف قديم استزرع الله زي قديم استزرع درجه بريخو حجي اب مصحاي درجه يزلو اب صبق نتات الله دبشا فصيم درجه نامولاد غصو قريبن تبلكاون مغنان زلو يكون سلازي اب صبق نتات يزلو تخالي حجي قصيدو ناي عتر ناي كال كم زنلو زلنا زتبراري نغرت بحجي استرف غديفكا كله اب بقي ودي يقبال قال اتو عند مسقل اصعيبو زاغيت زسكف تريو بالعت كمزيله انتخونه جن كاب غروبيت هاجر كسغر نزخل سغاتات انبطا اب گمت بمتاو زدل مقربات تغير كمزله بمغلاص مغاچاتاتون صبق سسينو بمهلاو طريت اخل قلب رخيبن كمزلوا انصيرو ابتناي مجمريا تريناي بالعت اغاطي منيرو سرسار قانچا بفلاي كاب عفون اغاطي متباهيلو ابراقيت اب بعل كحل زبي نبعلون اب غز حمله اغاطيمو حدا مدحنيتات زغورلو نيرو متعم ببت مدحنيت تعبيسو قبال قالي كالغن لعزقون نغر غن حجتي ازي سمور زخنن زي قارصن ماي ادل كري وون قبال قال حجلومي كيغنا خمزرانا
ጭርሽ ጠፊኡ ኣብ ጽቡቕ ኩነታት ኣሎ ክበሃል ካል ስለዚ ብዙሕ ዘሰክፍ ኩነታት ኣለና ኢልና ክንዛረብ ኣይንኽእልን ሳዕሪ ሙሉእ እዩ ዘሎ ሕዛእቲ መጋሕጫውን ሽግር ኣለና ክንብል ኣይንኽእልን ኩሉ ብጣዕሚ ኣብ ዘመና ሕማቕ ኣሎ ክበሃል ዝከኣል ኣይኮነ ብኣንጻሩ ድሓን ዝኾነ ሳዕሪ በቂሉ ዘሎ ኣመሓዳር ንዞባ ዓዲ ኋላ ኣቶ ዓንደ መስቀል ኣድሓኖም ኣብ መወዳእታ ናብ ሓረስቶት ኣብ ዘመሓላለፎ መልእኽቲ ኣብ ትስፉ ደረጃ በፂሒ ዘሎ ዝራእቶም ካብ ፀሃያይን ባልዓትን ንምንጻህ ቀጻሊ ኮለላን ዳህሳስን ክገብሩን ምስኪላታት ሕርሻ እዋናዊ ሓበሬታ ክለዋወጡን ኣዘኻኺሮም ሎሚ ዓመት ክራማት ኣብ ንዞባ ዓዲ ኋላ ብዝተኸስተ ሓደጋታት ዝናብ ክልተ ሰባት ብበርቂ ክሞቱ ከለዉ ኣብ ገለ ዓድታት ድማ ዚንጎታት ናሕስታት ብንፋስ ከም ዝተቐንጠጠ ወኪል ኤሪና ኣፍሊጡ ኣብ ዞባ ዓንሰባን ዞባ ሓልሓል ኣገልግሎት ጥዕና ንምምዕባል ንምስፋሕን ብዝካየድ ዘሎ ጻዕሪ ኣብ መደበር ጥዕና መለብሶ ሓደስቲ መሳርሒታት ተኣታትዮም እዛ ንነበርቲ ምምሕዳራት ከባቢ ቀርፀት ረሀይ መለብሶን እንረክበትን ብቐረባ ተገልግልን ተንቀሳቃሲ ኣሃዱ ብምቓም ወርሓዊ ኣገልግሎታት ክታበትን ቅድሚ ሕርስን እትህብን መደበር ጥዕና ናውቲ ላቦራቶሪ ስለ ዝተማልኣላ ነዚ ኣገልግሎት እዚ ንምርካብ ናብ ከረንን ሓልሓልን ዝግበር ዝነበረ ጉዕዞ ከም ዘብቅዐ ሓላፍታ መደበር ጥዕና ነርስ ኮኸብ ኣብርሃም ገሊፆም ኣብታ መደበር ኣገልግሎታት ፋርማሲ ላቦራቶሪ ሕርሲ መርመራታትን ምኽርን ዝህቡ ብቑዓት ሙያውያን ከም ዘለው ዝጠቐሰ ነርስ ኮኸብ ሳላ ዝተዋደደ መሳርሒታትን መፀበዪ ነብሰ ጾራትን ሓራሳትን ኣብ ዝሓለፈ 6 ኣዋርሕ ኣብ ትካል ጥዕና ናይ ዝሓረሰ ኣዴታት ቁፅሪ ብ15 ሚእታዊት ሸፈነ ክታበት ህፃናት ብ38 ሚእታዊት ክንክን ቅድሚ ሕርሲ ድማ ብ27 ሚእታዊት ከም ዝዓበየ ኣብሪሆም ኣብ ምክልኻል ተመሓላለፍቲ ሕማማት ብሓፈሻ ማይ ወለድ ሕማማትን ዓሶን ድማ ብቐንዱ ኣድማዒ ስራሕ ከም እተዓመውን ነርስ ኮኸብ ብተወሳኺ ሓቢሮም ኣብ ንዞባ ሓልሓል ሓንቲ ማእከል ጥዕናን ክልተ መደበራት ጥዕናን ኣብ መለብሶን ገበይ ኣሎቡን ክህልዋን ከለዋ ኣብ ምምሕዳር ከባቢ ቀርፀት ድማ ክፍልታት መወልዳን መመርመሪ መርኣይ ክታበት ፋርማሲ መፀበዪ ሕሙማት ላቦራቶሪን ካልእን እተጠቓልል ብ7.5 ሚልዮን ናቕፋ መደበር ጥዕና ትስራሕ ከም ዘላ ወኪል ኤሪና ኣፍሊጡ ኣብ ዞባ ማእከል ነበርቲ ንኡስ ዞባታት ዕዳጋ ሓሙስ ሰረጅቓ በሪኽን ጋላነፍሕን ንፅጉማት ወገናቶም ገንዘባዊ ደገፍ ገይሮም በዚ መሰረት ኣብ ንኡስ ዞባ ዕዳጋ ሓሙስ ምምሕዳር ከባቢ ማይ ኣፍራስ ዝርከቡ ወነንቲ ባንኮታት ዝለገስዎ ልዕሊ 3,000 ናቕፋ ንፅጉማት ወገናት ክመቓራሕ እንከሎ ኣብ ደፈረ ምምሕዳር ንኡስ ዞባ ሰረጅቓ እውን ገበርቲ ሰናይ ዘወፈይዎ ልዕሊ 52,000 ናቕፋ ብምምሕዳር ንዝተለለዩ ፅጉማት ተኸፋፊሎም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ምምሕዳር ንኡስ ዞባ በሪኽ ገበርቲ ሰናይ ነበርቲ ዓዲ ዓሮ ዘዋፅዎ ልዕሊ 73,000 ናቕፋ ከምኡውን ኣብ ዝግብ ንዞባ ጋላነፍሒ ብህዝቢ ዝተበርከተ 65,000 ናቕፋ ብተመሳሳሊ ንፅጉማት ስድራ ቤታት ተመቃሪሖም ብኻልእ ወገን ከም ኣካል ናይቲ ማዕከን መኸተ ኮቪድ-19 ንምስሳን ኣብ ውሽጢ ሃገር ንወፃን ዝግበር ዘሎ ወፍያታት ማሕበረኮም ኤርትራውያን ነበርቲ ፈረንሳ 48,000 ዩሮ ሓምዳን ስፔር ፓርትስ 5,000 ናቕፋ ከምኡውን ማሕበር ስላሴ ዓዲ ኣስሓባ ተቐማጦ ኣስመራ ማሕበር ምትሕጋዝ ሰላም ተወለድቲ ቢሓትን እግሪ ማንታን ተቐማጦ ኣስመራ ትካል በርበረን ኣሕምልትን ተስፋ ኣለም ገብረ ሚካኤልን ማሕበር ምትሕጋዝ ባለ ማርያም ዓዲ ፀናፍ ተቐማጦ ኣስመራን ከ2,000 ናቕፋ ኣብ ሕሳብ ሃገራዊ ባንክ ኣታው ገይሮም ብተመሳሳሊ ኣብ ርህት ሓላፍነቱ ዝተወሰነ ማሕበርን ማሕበር ምትሕጋዝ ቅዱስ ሚካኤል ቤት መኻእ ተቐማጦ ኣስመራን ነፍሲ ወከፎም 1,000 ናቕፋ ከም ዘወፈዩ ፀብጻብ ሚኒስትሪ ጥዕና ሓቢሮም ኣብ ዞባጋሽ ባርካ ምስ ዘሎ ህጡር ክራማት ብዝናብን ውሕጅን ተበላሾም ንምንቅስቓስ ተሽከርከርቲ ኣፀገምቲ ዝኾኑ ናይ ሓመድ ፅርግያታት ንምፅጋን ብዝሰላሰል ዘለዎ ፍራታት ኣብ ንኡስ ዞባ ባሮንቱ ብምውህሃድ ህዝብን ኣሃዱታት ሓይልታት ምክልኻልን ፅገናታት ይካየዳሎም በቲ ምምሕዳር ናይቲ ንኡስ ዞባ ዝተወደበ ስራሕ ኣብ ከተማ ባሮንቱ ዝተበላሸው መስመራት መጓዓዝያ ንምፅጋን ብማሽነሪ ዝተደገፈ ኣድማዒ ዕማም ከም እተሳለጠ ግዝያዊ ኣመሓዳሪት ንኡስ ዞባ ኣቶ የማነ መሓሪ ሓቢሮም ኣብቲ ኣብ መስመር ባሮንቱ ሻምብቆ ዝካየድ ዘሎ ናይ ፅገና ስራሕ ነበርቲ ምምሕዳራት ከባቢ ከርከሻ ሶሶናን ሲሲማን ምስ ኣሃዱታት ሓይልታት ምክልኻል ኤርትራ ተዋሃሂዶም ኣድማዒ ዕዮ የሰላስሉ ከም ዘለው ወኪል ኤሪና ገሊፆም ተሳተፍቲ ብወገኖም ብሰንኪ ዝናብን ውሕጅን ንምንቅስቓስ መካይን ኣሸገርቲ ዝኾኑ መስመራት መጓዓዝያ ንምፅጋን እጃሞም ከበርክቱ ወትሩ ድልዋት ምዃኖም ኣረጋጊፆም سعيب الزغرب هقراو زينا يزخبركم تعذبتنا متكتالكم كتقصلوا دقيمة بخبر عدم
ቀዳማይ ሚኒስትር ሊባኖስ ሐሰን ዲያብን ንሱ ዝመርሑ መንግስትን ትማል 10 ነሐሰ ብወለንቶም ካብ መዝነቶም ወሪዶም እቲ መንግስቲ ነቲ ስጉምቲ ዝወሰደ ብ4 ነሐሰ ወደባዊት ከተማ ቤይሩት ብዘጋጠመ ህይወት ኣስታት 200 ሰባት ዝቐዘፈ ኖትኪ ካብ ህዝቢ ድሕሪ ዝመጹ ዘሎ ሓያል ተቃውሞ እዩ ቀዳማይ ሚኒስትር ሐሰን ዲያብ ኣብ ሊባኖስ መሰረታዊ ፖለቲካዊ ለውጢ ንምምጻእ ኣብ ጎኒ ህዝቢ ዝኾነሉ ግዜ ምዃኑ ብምጥቃስ ነቲ ውሳኔ ከም ዝወሰደ ኣርድዮም ንውሳኔ መንግስቲ ቀዳማይ ሚኒስትር ዲያብ ዝተቀበለ ፕሬዚደንት ሚሸል ዖን ሓድሽ መንግስቲ ክሳብ ዝቀውም ብናይ ሓደራ መንግስቲ ክቅጽል ሓቲቱሎም መንግስቲ ቀዳማይ ሚኒስትር ሐሰን ዲያብ ዝወሰደ ስጉምቲ ኣብ ሊባኖስ ንዘሎ ፖለቲካዊ ቅልውላው መሊሱ ኣኽሪርዎ ከም ዘሎ ነቲ ኩነታት ብቀረባ ዝከታተሉ ወገናት ይገልጹ ጠንቅታ ኣስታት 5 ቢልዮን ዶላር ዝግመት ክሳራ ዘውረደ ሓደጋታት ኖትኪ ንምፍላጥ መርመራ ይካይድ እኳ እንተሎ ንኣስታት 7 ዓመታት ዝተኸዘነ ናይ ምብራዕ ባህሪ ዘለዎ ኣሞኒየም ናይትሬት ዝተባሃለ ባእታ ምዃኑ ዝግለጽ ዘሎ ምስቲ ጉዳይ ተኣሳሰር ብርክት ዝበሉ ሰበስልጣን ሊባኖስ ኣብ ናይ ገዛ ማሕዩር ምህላዎም ዝገለጸ ፕሬዚደንት ሚሸል ዖን ገበነኛታት ኮይኖም እንተተረኺቦም ከቢድ መቕጻዕቲ ክብየነሎም ምዃኑ ምሕባሩ ይዝከር በቲ ልዕሊ 3 ሬክተር ዝተዓቀነ ምንቅጥቃጥ ምድሪ ዝሰዓበ ኖትኪ ብውሕዱ 5,000 ሰባት ከም ዝቆሰሉን ልዕሊ 300,000 ብዘይ መጽለሊ ከም ዝተረፉን ጸብጻባት የረድኦም ለገስቲ ሃገራትን ኣህጉራውያን ትካላትን ነቲ ዝወረደ ዕንወት ዳግም ንምሕዋይን ግዳያት ንምርዳን ዝውዕል ደገፍ ይገብራ ምህላውን ይሕበር بعصرتنا حساب مبرأو شنخ ديمقراطية ريبابليك كونغو بزتولع عليتاو ملكع زحزة عتقاو جت بوحدو 19 سبات كم تقتلوا معكنا الزينة أقلهن بس جت 10 ساعات كم زغصلوا زحبرون نيك 4 عزبتي صدتاو زي مرقات كبابون مليس خمزن قلقلة أرديام نتجت زخوننا منجس ديمقراطية ريبابليك كونغو أبتكبابي توسع سراويت كل كم زخل أميت اللام أب ديمقراطية ريبابليك كونغو بحفشة مبرأو شنخ دما بفلاي عتقاو جت كخصتنا فلما خمزة كنا زت ጸብጻባት ብሰንኩ ሰብአውን ንዋታውን ክሳራታት ከም ዝወርድ ይጠቕሱም ጸጥታዊ ኩነታት ንምሓስ ኣብቲ ሃገር ተዋፊሩ ዘሎ ዓቀብ ሰላም ሰራዊት ሕቡራት ሃገራት ዝጥቀስ ኣበርክቶ ከም ዘይገበረ ይግለጽ ላዕለዋይ ልኡኽ ኣሜሪካ ኣብ ደሴት ታይዋን ዑደት ይገብር ከም ዘሎ ተቓሊሖም እስላዕለዋይ ልኡኽ ኣብ ዝናይ 3 መዓልታት ዑደቱ ምስ ሰመዝ ደሴት ታይዋን ተራኺቡ ኣብ ዲፕሎማስያዊ ንግዳውን ጸጥታውን ጉዳያት ይዘራረብ ምህላው መንግስቲ ኣሜሪካ ኣፍሊጡሎም ይኹን እምበር ቻይና ዑደት ንጸጥታን ሰላምን ትዞባ ብሓደጋ ዘእቱ ምዃን ብምጥቃስ ኮኒናቶላ ኣሜሪካ ንፖሊሲ ሓንቲ ቻይና ክትኽብር ዝጽውዕ መንግስቲ ቻይና ኣብ ደሴት ታይዋን እትገብሮ ምትእታው ብትርክ ቃውሞ ምጽንሑ ጸብጻባት ይጠቕሱ ምምሕዳር ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ኣብ ዝሓለፈ ቀረባ እዋን ምስ ደሴት ዝኸተሞ ናይ ቢልዮናት ዶላር ውዕል መሸጣ نشاينا خمسة قطعة أرسعن دسي تايوان أكلوا له جزءات مخانية تشاينا تحبر ጉጅለ ጣሊባን ምስ መንግስቲ አፍጋኒስታን ቀጥታው ዝርርብ ከካይድ ምዃኑ ሓቢሮም እተውዶ ጉጅለ ነዝገለጸ መንግስቲ አፍጋኒስታን ኣብ ትሕቲኡ ንዝጸንሑ 400 እስራት አባላቱ ነፃ ክለቆም ድሕሪ ምስምምዕዮም መንግስቲ አፍጋኒስታን ዘተ ሰላም ሃገሩ ንምጅማር ንዝዓንቆጾ መሐንቆታት ንምእላይ ነቶም 400 እስራት ነፃ ክለቀቑ ከም ዝወሰነ ኣፍሊጦም ነቲ ስጉምቲ ዝመጎሰ ጉጅለ ጣሊባን እቶም እስራት ነፃ ምስ ተለቀቑ ብቐጥታ ምስ መንግስቲ ክዘራረብ ድልውነቱ ኣረጋጊጾም ጣሊባን ኩሎም አባላቱ ነፃ ክሳብ ዘይተለቀቑ ምስ መንግስቲ أفغانستان كزرارب فقادن يخم زي كونين كحبر تانيهم ركب كل يوم تسعرت وجنات أسات أسرع متى أطيرون نزلوا وتهدروا وقالوا لو أفغانستان بسلام نمعرف بايتا خطأ حكم زخل يمت بريزيدنت بيلاروس ألكسندر لوكاشنكو شاشاي غزيو نتهاجر كما رح كم تمرص مع كنا زينا أقالحن بريزيدنت لوكاشنكو بتشعتن حساب استخايده بريزيدنت او مرجع 800 دمጽ بمركاب كم تعوته كوميشن مرجع بيلاروس افريط الله يخون امبارح بحيالو كزماتات تهاجر نتوصي زقاوم سفيح سلماو سلفي كم تخايده تقالحهم امونغو سلفنياتن ابالات صتان بزتولع ግጭት 10 ታት كم زقوسلن لعلميتي اب تحت قيد كم زاتون تحبيرهم ناي موداتا زينا
إسرائيل بتشعتن حساب لعل علامات وشمت غزة متقعتات روكيت كم زكايدت كابت كبابيز تفنو الزينة حبيرم بتي أما أكلاي شنخ وشمت غزة زتفت أمام متقعتي أبي وسب زورة كسارة كونت زيلة ستتاو وطرت كبابي مليسو خمس خير رقنا تقليتهم إسرائيل تسقمتي ملسا قبرنايتي من قنصقاس حماز تتكو سلام متقعت مخانيها تحبر يهون مبر بزعبات متقعتي بوغن من قنصقاس حماز تتوها بحبريتا زاقيت يلن إسرائيل أبت وشمت بتكايدو تدقاقامي متقعتات سبعون واتون كسارتات كم زورد يقلت وشمت غزة كاب كل تشحن شوعتن أب كبابا إسرائيل آتيو كم زلو كم سعبيلو دماء بلعلنا برتي كبير محبرة قطبة وتصقماتي ورد مهلاو يحبر زغبركم تعزفتنا نسعى السرى لوزينا ومسنا رأب سزازي ملون سلم كتالكم ممسكن بروح معلتي